ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون؟ فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لعله فتنة لكم ومتاعا إلى حين. قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. قرآن کے ولسم سپارہ داغی سورت سنگ الانبیاء آغا سورت چاہے کہ اللہ دا انبیاء واقعات بیان کری دی. دا انبیاء علیہ السلام حقیقت خیر رہے باغی سلسلہ کے سن کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم وجود کے رست رہے ندارے کی صورت انبیاء کے اندر حضرت تاریخ اور واقعات رست بیان کری دی. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالت کے قرآن بیانی اور رب العزت تاغ ذکر کئی نطبدی الفاظ ہے کئی کہ تمام مخلوق پار رحمت لے گلے کہ مخلوق بانی مہربانی شی اور مخلوق تا ہدایت نصیب شی اور داغی رشد فلاح نصیب شی ما تا رحمت لے گلے. لیکن دیکھے دادنی خاص کری کہ خاص عرب اللہ ملے گلے یا دائے خاص کری کہ خاص مسلمانان اللہ ملے گلے. العالم مخلوقات سور چلے تو طول مخلوقات پار میرا بارے رحمت ہے. مخلوقات کے انسان پر تمام افراد و تمام قومن دنیا کی سور چلی دار یہ حیوانات ٹورم انتر فرشتوں پورے حضرت راتل رحمت دو قرآن متعلق سرچنس کی امداد ذکر کئی قل بفضل اللہ وبرحمتہ وبذالک فلیفرحوا وخیر مما یجمعون. دا اللہ کو فضل اور رحمت خوشحال شاہ دا دیر بہتر راغ چنو چی مخلوقات راغ ہوندائی نوال تے قرآن تا رحمت ہوئی دا دو زائن دی دو سیدن دی چیزے تا رحمت ہوئی. رحمت مہربانی دا اللہ فضل احسان دا فضل احسان اللہ دا عام مخلوقات سر کرے دے. دا قرآن راتلل اور دا محمد صلی اللہ علیہ وسلم بے سطر دا عام مخلوقات سر شعرے دا سن شعر قابل حکیم کی ناغد دریو سیزن ماہری قابل ڈاکٹر MBBS اور قابل حکیم کی ناغد دریو سیزن ماہری یو اگر پدی پوئی گی جد مریض کم مرض دے تشخیص دا مرض دے پولی شی دیم اگر پدی پوئی گی جد مریض تا دا مرض دا کم وجوہات راغلے دے پا کم سبب دا مرض راغلے دے. دیم پدی پوئی گی جد دی مرض علاج سا دے کل چی دا دری والا پوئی گی نو دیتا ہوئی قابل حکیم دا نہایت قابل حکیم وی اور تجربہ کار وی کل چی دی دری سوزنو کیا ماہری مرض پہ جندل داغی سبب اور داغی علاج. قرآن دا سے کامل کتاب دے چی کل قرآن ذکر کئی پہ یو مسئلہ باندے یو مضمون پیش کئی نو داغی مرض ہو خی چی دی مرض دا مرض دسنا لگے دلے دے اور دے مرض انجام بسی اور دے مرض علاج سدے. قرآن دا دو مرض اخلی یو کفر ادم شرک دا سے مرض دی کہ کر دا مرض انسان تو لگے دل نراتون کے جو نراتون ختم شی دبا و برباد شی. دنیا مرض کے اسی تک کینسر ٹی بی لگی نہ صرف دا دنیا تباہ و برباد شی.
دا دنیا جنگ ختم شی، لیکن مرض دا کفر و دا شرک کی اور تو لگی رہا نو دا دا سے ناکارا مرضون دی چرا انسان آخری جنگ طول تباہ و برباد شی. دا دے مرض نقصان اثر دا دے چی یو دا دے مرض اثر شی نو غسرے تباہ کئی اور جنگ والا ختمی بالکل. دا مرض دا سنہ لگے دلے قرآن دا دے ذکر کئی، دا دے علاج سبئی چی دا مرض لرشی قرآن دا دے باس کئی. قرآن کریم طول باس دا دے کئی جس اشد مرض سخت مرض انسان سے چلے گی اگر کم مرض دے اور اگر اس سے سبب نہ لگی اور آگے انجام بسی علاج بیسی دا یہ قرآن کی کل مضمون پیش گئی نو اگر درے والا چیزنا جدن شریر تباہی دی اور مرض آگے ناراضی نو دا مرض اگر سلو والا چیزنا قرآن ذکر کئی. دنیا کے اوسری تھا کہ کل مرض دا بدن لگی یاد دے وجہ لگی چاہے کہ ضعفی کمزورتی آئی میدہ کمزوری اور غوخہ اخری درون شے اخری ازمینی کی نو مرض ورطو لگی پیچش ورطو لگی دے توائی مرض دا ضعف نو حکیم دے علاج کئی چاہے طاقت دارو ورطوئی چرتا میدہ مضبوط شی. دویم مرض بدنی چی لگی نو دا نقصان نہ لگی انسان کے اگر سلور خلط چیزی اگر کم شی مثلا انسان کے کہ کم طاقت جذب دے کیلشیم کی ہوتا ہوئی اگر کم شی نو کیلشیم سنی ہوتا ہوئی. دے مرض دے لگی جب انسان پر گیڑ کے خلط راشی ہندوانا اور شمری اخری ہو جائے نو خلط راشی نو گیڑ کی گٹ شی نو ڈاکٹر والا مسل ور گئی جدا کا گٹ پولی شی اور بار شی سرورند ظلمت دن پزر کے اب خیرہ جوڑی شی اور دوتو زائنی نو پزر ظلمت راشی دا ظلمت چی کل روری شی نو ہاتھ پھیل شی. دا سرور اسباب دا مرض دا بدن دی. داویم قرآن دا مرض دا کفر او دا شرک کی بیان کئی نو قرآن دا دیم ذکر کی یا پدی سری کی ضعف دے دا اللہ کتاب پورے نزد کرے جی پورے نزد کرے دو کی ضعف دے دتا ذکول پکار دی یا پدو کے فساد راغلے دے حاکم دکرے دا باطل کے قوسرم چینی نو حق باطل گرشوی دی نو پدو تیار راغلے دا چلو چا پتے شم اگر کمر سروان شم نو دو کے دا دویم مرض دارشی دویم مرض دا نقصان دو کے مدافعات نہیں باطل میرا بات لوگ نکے نا کنا کدے کرتے سکیے نا کنا پا ختم اشتے بارا والی. دویم مرض دا کمی دا دو طاقت کم شہر ناغور سے پورا کئی دارنگی دا کی خلط راغلے ناغا پہ تباہ کئی. قرآن دا سی جامعی کتاب دے جو صورت سرے شروع کی ہوائی نو قرآن یو مرض شروع کی چلے کہ دا نقصان دے دا کی بیماری آگلے رغلا دا دروغو دا کی بیماری آگلے جنگ و دا فساد دا دا سر آگلے و دا علاج سدے دا سی کتاب دا بلا خبر رہا چلن سوا خلق و قرآن ترجمین نہیں کرے یہ ملا تکین ترجموں کی دا غنقی چی دی صورت کے دے مرض بیان دے اور دا علاج دے. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکر تشریف راوڑو نو دا ملک پر طول مرضون مبتلا ہو دا سے ملک لو چاہے دے مرضون نہ بچو ظلم شورو اللہ یشیو دا نجات لائے ختم شیوے دا مخلوقات تا امن اور دا چین جنگ تباشیو نہ امن پا مخلوق کے اور نہ مخلوقات کے خوش ایشیوا طول ملک دا فسادو قدم پا قدم جنگو جدالو. قرآن ذکر کئی وکنتم آدان یاد کئی کتاب دشمنان ہوئی یو صحیب آزاد پا بل ملک نشت لے یو صحیب بل کریتا پا آرام نشت لے یو صحیب ایواز نشت لے کلار با خلق با یوشت یا با غلام کر حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دا غسجر مور سراروانو اور دا پاسا پی خلق لاو چت شا اگر کالی زیوری دا مور نولواغست اور غیر غلام کا منڈائی کے خاص کا حکیم ابن حزام رضی اللہ تعالیٰ عنہ اغسطو اور اگر پر اطلور خدیجی رضی اللہ تعالیٰ عنہ اور کھڑے ہو
اور چکر آ گئے نا نکاح حضرت سرو کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے حوالہ کر آپ خود اوزاد چڑی دیو اور اپنا رتی چی بیر آگلیو اور حضرت فریاد کو چی زمین جیرے منصر پیرا اور سو قیمت چی تاخلے حضرت پہ قیمت ناخلم اور زید اختیار اور کون قطاس اور رضی رضی پیسے ناخلم اور کنزی نتاس بے پیری آگئی ہوئی دیرہ خدا قریش را جمع شو کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا فیصلہ کرے دا زید راو سے در اور پنچایت تینا تپوز کر کہ تا تا اختیار در کرے دا دوارا پیجا دے پلار محترمی دی وی دائی لسکزے نستا قیمت ناخلی تا آزادے اور کتنز ندائی بجے برنکی حضرت زید سے پلار اصلا دیر خواگری مور میں مشتے رونا میں مشتے اور زمان جراوات ہے والا ستلس کالو شو زوم جانا مغیرہ پس جاری اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو ایخت بے پلار اور طول خمس رہنا برابر ہو جزا بدل جداشم ٹھیک دے خواگری خود حضرت فراق میں خودو دا ملک دا بدم نہیں ہو اگر تقریر کی حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فارس کے کڑو جکر دا فارس درے لکا فوج میدان کے ادرے اگر مسلمانان اور حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دا طرفنا یو لاکھ فوج مسلمانان ہو دے گا دا کافر جرنیل ہوئے یو سرے راو دی گئی عزتنا تپوس کو یو سو سوالو نتنا کون حضرت سعد حضرت مغیرہ تا چلار شاہ مغیرہ چلار ناغ تقریر اکلا اگر جرنیل دا کافر ہو کہ اے عربو نہایت ان کی تگی ای بربند ای پرجی وطن تراغلی وصلو در سرنشتے ما سر دیر طاقت تے زمان ملک تے دیر دولت تے زدا مشورہ در کم جیسا پیسے دولت مگر کم حتا سوزئی او واقعیتم در رسول پرجی ملکی حضرت مغیرہ اور توے ستا خبر ختم شوئے آو اس زمان خبر تاوت کیرا کننا فی جہد و بلا یقیناً من دیر پر تکلیف و مصیبت کیوں زمون دیر بد حالت ہو ناکل النوا و التمر زمون خوراک نو بغیر دادو کنا بغیر دا فرمانا من لڑوڑے میسر کلا ونلبسل و بر و شعر اور زمون حالت داو چمونگا افتاق وسطو کبرم چرتوا اور منگا نمسل جلد و تمار اور زمون حالت دا جو جاگا مش جاگی کے بگبین چولے چار منگا غساتا منصر شینو ونابد الحجر و شجر اور یقیناً من اللہ پہ خلو من کانتا پسیجہ پراتو انو کانتا من سیدے کولے زمون حالت چتا سنگوئی دے نمبتر ہو حتیٰ کہ من بانے اللہ احسانو کو منتے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راولے گا آگے پیغمبر منتا دا اللہ کتاب کو اور منتا دا اللہ پہچان دا اللہ طریقے دو خوشارے ہو کہلے اور منتا دا ہوئے جدا اللہ پیغام دنیا کے خور کئی دنیا کے امن قائم کئی دنیا کے رولی پیدا کئی دنیا کے تعلق دا اللہ صلی اللہ مخلوق پیدا کئی اور دیر پارا جنگو کئی کہ ملک پر امن شی ظالم دمین ظلر شی مدافعات ختم شی کہ چلی تاسو پا جنگ کے مڑشوئی نو اللہ با جنت در کئی اور کہ چلی تاسو جندی پاتی شئی نو اللہ با تاسو دنیا در کئی منتا آگا پیغمبر دا خبر کرے دا اور دا حضرت آگا تقریر دا اشارہ ہوا کہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ کی رنبے تقریر کم کرو رنبے تقریر دا حضرت آگا چوک پسم سے سرے چی باب عبدالعزیز دوزی مسئلے و جہاد تزی جہاد دا سیری مسئلے تک تروان شی اور شامین اللہ راغل آگا چوک کو سمجھتے دا آگا چوک دا پاس حضرت تقریر کرو بخاری خل تاریخ کی ذکر کری کہ منیب یا سوئے اغوائی ذرال مشہور بار ما تا پوزوی چلا سو آقیا دا خلق ما تا وے دلتا کہ دا عبداللہ زید محمد ورطوائی اغوائی زب پیغمبر ما اما دا اللہ پیغام راولے دے اگر یہ چوک کی اولاری اور تقریر کئی خلق شور کئی اگر تقریر کی دو جملے حضرت رہے ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو اے خلقو دعوائی چیز عاجت ذمہ دار یو اللہ دے الہ آغازات توائی چی عاجت سر کئی
بندہ ظاہری اسباب سرستا امداد کو لشی ڈاکٹر داری در کو لشی اور شفالشی در کو لے دولت مند دولت در کو لشی خستا حاجت رشی سر کو لے شاید چلوی مصیبت پیدا شی نو بندیان و امداد کئی چی موجود ہوئی اور سراغ شئی کدے دوارو کیو دی موجود ہوئی صاحب سے امداد کی اور تو موجود ہوئی لیکن اسباب اور سنید امداد و صبر سرو کی قرآن کی کلرد مشرکین کئی نو امداد دوار طریقے قرآن اختیاری کاغی موجود نہیں الہم ارجل یمشون بها ام لهم ایدی یبتشون بها اور تاسو چرا مدد کوئی چی بابارا مدد سے داغخ پیش تیرا برسی داغ لاس سے جتابو نسی ام لهم آیون یبصرون بها داغ سترگش تاوینی ام لهم آذان یسمعون بها داغ گوشت چستاوری بندہ کو پاسپاب اکار کو پستر کو ریدل کول پخو گیا ریدل کول چکر اگا اسباب بند شو خواهی پی پریتن اسباب ختم شو آغا ذات کے بغیر اسباب کار کئی اگر پیداوی لیشی دخلائے دا مخلوق اور دا رب العزت فرق را دے چا رب العزت آغا ذات تے چار سویلی بغیر سترگو ہر ساوری بغیر وگنو ہر چاہتا امداد اور کئی بغیر دلاسو دار چاہتا موجود دے بغیر رکھو اور مخلوق آغا دے چاہا پا اسباب کار کئی کلے چا اسباب ختم شو نتا اسباب امداد سنگو کی نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پچوک دے جہاد مسئلے کے رنبے تفریض داؤ ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو او خلقو دعوی کہ حاجت سرکور والا بید اللہ نے نشتے یو ذمہ دار اللہ لے ادوم جملہ دے ایوہ العرب اے عرب واو رئی تاس اے کلمہ وام کچل تاس دا کلمہ ومن را تملکون بحل عجب وتدین لکم بحل عرب کدا کلمہ تاس ومن را نو در توام چدا عجم طول اشیاء یورپ دا طول بساز خود لانی شی دا طول بساز ماتات شی او کتاس دا کلمہ را تو دینو لکم بحل عرب اور طول عرب بگردن در تجک کی مات بکی در گردن ایوہ الناس ایوہ العرب اے عربو یو کلمہ در توام او منی اگر کلمہ کتاس او من را نو طول دنیا بادشاہان بشی او کتاس او من را نو عرب بساز خود کی پریدی خلق ایک کمک کلمہ دا نو عرب چغک را ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو اے خلق دعوائی کہ حاجت ذمہ دار یو اللہ دے مغیرہ وائی خپل تقریر کے جرنیل تیلار دے کہ منگا پدے سخت ذلت کے پراتو منگ کانو تا سیدے کولے گڑ تم سیدے کولے دائیں یہ طول دنیا پرتاوا پچین کی دبت مت مجسمہ وا اور آگے صورت جو کرو سنم شکل توائی صورت توائی مشہور فلسفی مشہور عالم دی دنیا محمد بن عبدالکریم شہرستانی المتوفا 545 کے اگر کوئی کتاب الملل والنحل بین جلد 209 کی ذکر کری دی کہ سنم سے توائی یہ بندہ شکل جوڑ بت تنوئی کہ بت ربض دیو بندہ دیوشی شکل جوڑ پدے عقیدہ چلے کے لگا روح راضی لکسن کہ اس فرق کوئی قبر تظن الفانی روح راضی دائیں یا گئی شکلوں جوڑ کرو چدا اللہ شکل دے اور پدے کے لگا روح راضی پدے شکلوں کے شیطان بننو تو کہ خلق و نظر نیاز ورک نہ شیطان بچہ کا قبول نو خلق و ایگو رکنا وائی رضل حضرت خالد رضی اللہ تعالیٰ ہو کہ کل عزا ہونا پہ کولا نو حضرت و توی تاثیر دل خالد پہ آؤ کل جماعت کیا غیر رخواس ہو رہا نداغین یو خدا امراتم سودا ناشد تم راسا یو تولا خدا رہا تھا سارے بابا پہ میں حملہ کولا نبی علیہ السلام اور چل لے کو یہ تورا میں غیر رخواس کا فجال تو حماما کل جماعو والا نغس کارشو نبی علیہ السلام داغ شیطانو جدے کے بناستو اور دا چاپ سے شہر نربا قبول داغ کی دبت مت مجسمہ جو ہے کروا جاپان اور چین داغے پر عبادت تختو چل بت روح راضی دا عیسیٰ علیہ السلام نے چکم 200 کال مخصر شہرے داغ ہندوستان کے وہ خود دردش
بوتونه ذکر کړو دریش ذمہ دار لیکن اس تو خلق کو دریش دیر سونا اگر 33 کروڑ کا دار کیا شکل کے بیو کو دارے مجسمہ پہ جوڑ رکھا آگے تا پسیدہ پراتو داغا 33 کروڑ پر گئی اور آگے پسیدہ پراتو عرب لاکھ منات جوڑ کرو ادارے پسیدہ پراتو ادا یورپ کے شام روم یورپ کے جو حضرت عزیر علیہ السلام شکل جوڑ کرو اور آگے پسیدہ پراتو پورے دنیا اللہ تے رشے ہوا اور چاہدان سے شکل جو کرو یاد گٹے یاد انسان یاد حیوان اور دا بے عقیدہ چلے زمان حجت روالے نبی علیہ السلام دا چگہ اکرا ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو اے خلقو دعوی ذمہ دار یو اللہ دے مخلوق تل طول عجز دے اور قرآن مخلوقات روان استے دا نورس کو میر روان استے دا وسخر الشمس والقمر طول زمان تابدار دی انقلاب پر آولم دفعشتو حال ذکر کر وما نتنزلو الا بامر ربک بغیر دا اللہ دا حکم نے قلم کتر چکی خورے دا انبیاء علیہ السلام حالت ذکر کر کانو یدوننا رغبا و رہبا طول ماتا فریاد عوجزی کولا وکانو دنا خاشعین اطول ماتا محتاجو فرشتے محتاج دی اسمانو نے زمان دا حکم دلان دی ستوری محتاج دی انبیاء علیہ السلام محتاج دی اولیاء محتاج دی یا زمان ذات تے چاہجت روان ایوہ الناس قولو لا الہ الا اللہ یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ او مخلوقو تاوتو المحتاجی دا صفت تا مخلوق دے عجز دا صفت تا مخلوق دے نبی علیہ السلام پا غدری منزل اچت کے یو میراج تا جبو تو جن کی وحی ورطا کھولا ادرے مخیری امر فددری وارکو پیغمبر ذکر چکی سبحان اللذی اسرا بعبدی پاک جا غزات چاہ دیر محتاج بندے زان سا قبوت لے عبد عجز اوہا الى عبدی ما اوہا وحی موکا آغا چاہتا چھ دیر ما تاجز دے وعبد ربکا حتی آیاتے کل یقین ترمر گبا ما تا محتاج و عجز دے دا اختیاری مخلوق کی چالن دے ورکڑے چکر کارسا دے حاجت روائی ذمہ دار تبی دے سرکوگی دا تول مخلوق کی عجز کر نبی علیہ السلام دا خبر اوکرا ادا دو جملے ہوئے تملکون بحل حجم و تدین لکون بحل عرب اے خلقو منی دا دنیا بادشاہان بشے کی جلدی شوئی اور رب بڑا تختے کی پیدی حضرت مجران رضی اللہ تعالیٰ ہو جرنیل تولار دے وہ ٹک دے من نے ایک دلیلو مشقت اور تکلیف کیوں اور منگا نمسل جلد ونوا منگا سرمنے سٹلے ابھی کم سٹ اور زمون خوراک اس شہنو منگ مالی اللہ فضل کر منگا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیم را کر تعلیم دار را کر چیو اللہ مددگار بنی اور پاگے اللہ زان قربان کی کہ جندی پاک شوئی نو اللہ بلالا فتح در کی دنیا بادشاہان بشئی اور کمر شوئی جنت تبدی منگ بغیر توری نزو ستاد رے لکا فوج سا شہرے زماز کیا دا تاگا تور چیزنے سوچ دار نرے ماتا شوئے ادا جان نرے ختم شوئے روستا مقابلہ کو پچھرنے روگ را گئے اور اس انکو اور سرکتک اور جنگ شروع شو اگر درے لکا فوج آن فان کی شکست رکھو اگر اولا کامیاب شو اور دکی اسلام ملک والو تیدا اگر ان ٹریننگ فوج چپے کو لگے ٹریننگ نو شوئے اگر جاگر ٹریننگ شو دا بوجنو کہ بزرگونو کنو دا غی ٹریننگ شو کسرا و قیصر جرمنی و یوروپ اگر ٹریننگ فوجونا ان ٹریننگ فوجونو ختم کرو اطول دنیا دا لا الہ الا اللہ نلکا شوا دا انسان حق ختم شو کسرا کے ملک کے حق ختم شو خضر چانلے چاچ پلاس کے دا غدا ملک چانلے دولت چانلے چاچ واغستے دا مخلوق تباشیو حق اچانو دارنگی دمانی فلسفہ یورپی چلے دے ہوا دا دوارا غلط ہے دا انسان حق بالکل ختم شو ناج دلیل شو دا حیوانات غنی بخصی خرچے دے دا حیوانات غنی انسان بہو سو افراد بظالمانو سربرابو اور غیب دا ظلم بشمات حدونت جاری کرو اس حیثیت انسان نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رحمت را علیہ بدھ دا حضرت عیسیٰ علیہ السلام دا 200 کالا مخی تیر شوئے واللہ علم چسنگ سڑے ہو جاپان چکم داغت تاریخ سنسکرت کو شائع کرے داغت وسائت جاپان کم ذکر کی واللہ علم چاہ سنگو
پاگے وہ سہائے کہ چکل اغم لے دو نو داغو خلفاء چاپے اناستو یہ خلیفہ جلل نو پودر تولی جا رہے ومن با دنیا کے تان علم زکو تانا با اطمینان خبرم زکو لے آتر دنیا نہ لڑے من بچا کر دیکھی نو اغور توے خفکے گی امام متیرین راجی آگی کتاب کی نم دے متیرین سنسکرت کے متراوی امن تھا ہندوستان کے اوکر مترا یعنی امن رائے متیرین امن والا اگر داغت نے خبر سی داغت امور نمبئی امن والی اگر پلاد نمبئی دا اللہ بندہ نبی علیہ السلام دمور نمو آمنہ امن والی اگر پلاد نمی عبداللہ اور متیرین رحمت للعالمین واللہ علماء قسم سے داغی کی حضرت نمخ کے دنیا پہ انتظار کیا چکر باغ رحمت راشی اور کرو مخلوق تو مصیبت نخلاص شی قرآن ذکر کئی واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذکروا نعمت اللہ اذ کنتم اعداء یاد کئی دفعہ احسان اذ کنتم اعداء چکلوئی دشمنان فألف بین قلوبکم اللہ حضور اکرم وکنتم على شفا حفرة من النار تاسو پکنارو لوغل دوزہ کھلاوئی فانقذکم منها اللہ اخلاص قیدہ گئے رحمت للعالمین رائے رحمت کی تابر آرہ اسم دخل کے پریشانی رہا یا صحیح پڑھے کہ قرآن نشتے اگر آوہ خفا دے سرد دولت میں پریشان دے اگر بادشاہ پریشان دی دایاو دا اللہ کتاب دے چیزلتا اطمینان ہو گئی اور آدم علیہ السلام چلاتا ناغت اندغ خبر کروا چا آدم تو دنیا نزے اور کل چی تو دنیا تور سے دے نتو بیانو کا فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون اولاد تدوایا کہ کل زمان کتاب راگ دیتا فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون چاچ زمان کتاب تابداریو کا نبیرہ پدباندے دراتن کی واخ انا بیدے خفا ترشی واخ حضن ترشی واخ پس بخفری دانے کی صورت پہا کیوں گئی فمن اتبع ہدایا فلا یذل ولا یشقا چاچ زمان کتاب مانا فلا یذل پریشان بنشی ولا یشقا انبا تنگل شی بدبخ بشی نامراد یایو کتاب دائری ہوئی کی مزی ہوکا حجی ہوکا علمی ہوکا دائری ہوئی کی زمان کتاب چاہو مانا چاہ زمان کتاب تلاش واتو اور زمان کتاب مانا دا سری منزل بدائی دا رحمت للعالمین دا دوار رسول اللہ علیہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دیم دا اللہ کتاب دا دوار اولے گل اور دوار متعلق قرآن ذکر کر ما آدم تیلیو فمن اتبع ہدایا اما یأتینکم منی ہدان اے آدم اولاد تدوایا اما یأتینکم منی ہدان کہ کل زمان کتاب دنیا ترہ ہے ومن اتبع ہدایا فلا یذل ولا یشقا زمان کتاب دی جاؤ مانا لا یذل پریشان بنی شی پا دنیا ولا یشقا انبا نامراد شی انبا محروم شی پا آخرت ومن آرد عن ذکری فإن له معیشتا ضنکا زمان کتاب میں چواؤ جن بولا حیران اور پریشان کم ونحشره یوم القیامت اعما اور قیامت کے بڑھن پاسی زمان رحمتون من نامرادی دا خدای کتاب من نشوئے دے ملک کے عقیدہ خودی منزل ترسے گرے وا چی دے ملک کے دا قرآن ترجمہ منے وا مدرسوں کے نوا درسوں کے نو اسم نشترک ما نن پر مزور تقریر کو میں ماں گوڑے کتا سوائی کہ من کارو کو کار نرشوئے تش لار متازادہ شو خودی ملک کے دا لار بندوا چی قرآن ترجمہ سو کئی نکاتل چیگی اور پدے ملک کی مجھان خلاف ہو ما تش لار ازارتا خران کوٹو ما خران لڑے کر اصل آگا کار بیگانا برش پر کوٹے کی چمت کے زمان تقریر کوٹے ناکیانی لڑے ما غی کہے دا اللہ کتاب لا کیوئی سکی دا سی کتاب دے کہ تاس پدے عمل کر دنیا بہم بہتر شی اور کدا تاسو اکر عمل کرا سن آخر میں بہتر شی دا سی کتاب دے وہ کتاب کر سکے
کتاب جاگا دفرائے کم طریقہ سے کر کے چرب سوکھ دے آگاہ کو بالکل ختم کرے رہا اگر اب جاگا بیمار جو رہی اب قرآن دے ذکر کرے ایوب جاگا تو بیمار شو وایوبا اذ نادى ربه انی مسنی الضر ایوب کہ مصیبت کے گرفتار ہو ماذا فریاد کر فسجبنا له فکشفنا ما به من ضر ما منظور کر ما ایک دم جوڑ کر وظنونی اذ ذهب مغاضبا موسیٰ علیہ السلام کہ دریاب تو غرض شو فنادا فی الظلمات اللہ الہ الا انت نچگا کا اللہ بیرا میں پار کرے نما دریاب نے رافتہ خلق یقیناً دا سکی یو پا دریاب کے روان دے زور اس کارو بیرائی دے اقلی را مدد شے بل قبر تو لار دے تدن کو ذمہ دارے را مدد شے آگا ذکریہ رسول کالے بودا وذکریہ اذ نادا ربہو رب انی مسنی الضر اللہ تکلیف را رسول فاستجبنا لہو ووهبنا لہو یحیاء مولا بچے اور کے یحیاء بلو آن دے قبر تا تد اولاد ذمہ دارے قرآن لا تر ذکر کئی دا قرآن انبیاء خو اللہ تا فریاد عاجزی کئی حضرت مریم مور گئی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ تقبل ان کے اتورید ان کے دانوئی چیزما خاون پیغمبر حضرت عمران یو اللہ تمنظورے اتا حاجت ورکے دے مریم وئی ان اللہ یرزق من یشاء بغیر حساب خدای چې رزق ورکوي نو ورکوي بل ذمہ دار نشته زکریا علیہ السلام وی انکا سمیع الدعاء اللہ تو حاجتنا قبل فرشتے وی اللہ تبارک اللہ یفعل ما یشاء اللہ جسے کہیں نہ کئی بل ذمہ دار نشته عیسیٰ علیہ السلام وی ان اللہ ربی وربکم فاعبدوہ هذا صراط مستقیم سمرار دالا